السلام علیکم بھیݨ بھراوو تے نکے ٻالو، خوش آمدید ہے میرے چینل سرائیکی فنی کوکنگ دے وچ۔ تے اتھاں کر تہاکوں پلیٹ دے وچ خوبصورت جئے چٹے چٹے چار انڈے نظردے پئے ہوسن۔ جی ہا، سمجھ تاں ڳئے ہوسو، اڄ اساں بݨیندے پئے سے آلو انڈے۔ تے انڈے ہن اتھاں کر تھوڑے جئے گندے تھئے پئے ہن، میلے تھئے پئے ہن۔ چنڳی طرح وی پہلے لازمی انڈے کوں اساں دھو گھنسوں، اوندے بعد اساں انہیں کوں اٻلیسوں۔ اتھاں تہاکوں ہک کالا کلوٹا ٹین نظردا پیا ہوسی، ٹین دے وچ اساں اپݨے انڈے اٻلیسوں۔ تے بالکل ہولے ہولے چا تے رکھݨن انڈے ٹین دے وچ، انہیں دا جیڑھا نا بھیجا نہ پاڑ رکھائے، مطلب او والا ٹھا کر تے سٹو تے ایݙوں تتر بترے تھئے ونڄن انڈے۔ تے اینکوں بالکل اساں جیڑھا نا سخت، بالکل ہارڈ جیڑھا اساں بوائل کریسوں۔ تے تقریباً 15 منٹ میں جیڑھا ہے نا انہیں کوں اٻال گھدا ہم انڈیاں کوں۔ اتھاں میں اپݨے جیڑھے آلو ہن انہیں کوں دھوا دھوو تے رکھی ٻیٹھی ہاں، صاف ستھرا کر تے کٹی ٻیٹھی ہاں۔ تے تھوم تے ادرک کٹ گھدے ہمی۔ اتھاں کر میں گھدے ہم ساوے دھاݨے تے ݙو اپݨے ساوے مرچاں گھدے ہم۔ اتھاں کر اڄ اس خوبصورت جئی دیگڑی، خیر اڄ خوبصورت کائنی لڳدی پئی، تھوڑی جئی ساری دیگڑی کالی تھئی پئی ہے۔ تے اوندے وچ اساں اپݨا مسالہ بݨیندے پئے سے، وچ تیل سٹیا سے، وچ ٹماٹر سٹ ݙتے سے۔ میں اڄ ٹماٹر جیڑھے نا اپݨے گرائنڈ کیتے نے، میں جوسر مشین وچ سٹ تے، یا تاں ݙاڈھی دیر لڳ ویندی ہے، ایویں رولا پا ݙیندن ٹماٹر جیڑھے ویندن میݙی کنی وچ، ڳالݨ تے ٹائم لڳ ویندے۔ اتھاں چھوٹی جئی منگری دے وچ ݙو چمچہ میں مرچاں دا سٹیا میں، ہک چمچی لوݨ سٹیا میں تے تھوڑی جئی میں ہلدی سٹیا میں مسالے دے وچ سٹ تے۔ ہݨ اوکوں پہلے ٹماٹر سٹے، ولا میں مسالہ سٹیندی ہاں، یا تاں مرچاں سڑ ویندن تے ناسیں اچ جیڑھی ہے نا توں توں مچ ویندی ہے۔ اچھا جی، تے اتھاں کر میں اپݨا ادرک تے جیڑھا تھوم ہا، او جیڑھا ہے نا سٹ ݙتم ٹماٹریں اچ۔ جیڑھا مسالہ ہے ساݙا چنڳی طرح میں ہݨ اساں بھنیندے پئے سے اوکوں۔ مسالہ جیڑھا تیل چھوڑی کھڑے، ہݨ اساں ایندے وچ سٹیسوں ہک ہک کر تے، ݙو ݙو کر تے، ترے ترے کر تے اپݨے آلو۔ چلو بھئی آؤ واری واری کر تے، تساں ہݨ تہاݙے تڑپݨ دی واری آ ڳئی ہے آلوئیں دی۔ آلو سٹ ݙیسوں۔ اتھاں کر میݙی چھرکی نکلی ڳئی ہے، میݙی نناݨ کنوں منگر ڈھے پئے، میݙی چھرکی نکلی ڳئی ہے، میݙے آلوئیں دی وی چھرکی نکلی ڳئی ہے۔ اچھا جی، تے اتھاں ساݙے آلو جیڑھے نا او تڑپدے کھڑن، تے بھنیسوں ہک چنڳے ریت بھنیسوں، بالکل ہنیں دی میں سمجھو بس ہنیں دی میں بس بالکل چنڳی طریقے بھنیسوں ہنیں کوں۔ اچھا جی، ساݙے آلو جیڑھے بھنیندے سوں، اے چھنڈا مریسوں کھڑے اپݨے آلو اچ، تے انہیں کوں بھنیسوں، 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 او بالکل جیویں کچے پکے جے تک نہ تھی ویسن، او تک اساں بھنیسوں کھڑے اپݨے آلو۔ اچھا جی، تساں کنوں گزارش ہے میرے چینل کوں لائک تے سبسکرائب لازمی کرائے تے اپݨی سرائیکی زبان کوں پروموٹ کرائے۔ برائے مہربانی آپ سے گزارش ہے۔ اچھا جی، اے سارے خوبصورت جئے انڈے جیڑھے نا او ابل ڳئن۔ ہنیں دا میں چھلڑ ہی لہا سٹے میں تے ہوا ݙیکھو کیویں نکلدی پئی ہے۔ تے اچھا جی، اے میں انہیں اپݨے آلوئیں کوں ہݨ آکھیم، تساں ٻہوں تڑپ گھدے وے، ہݨ تہاݙے اچ میں پاݨی سٹاں تے تہاکوں بس ݙبکیاں ݙیواں، ہݨ تساں ڳلو کھڑے۔ میں ولا ایندے وچ کیا کیتے، میں جیڑھے بھن گھدے میں چنڳے ریت، تے میں اپݨا پاݨی سٹ ݙتے میں، ہک گلاس، ݙو گلاس سٹے میں، ہاں، ݙو گلاس سٹے میں۔ آلوئیں کنوں بس اتے اتے پاݨی ہووے، تلے جیڑھے نا آلو ٻݙے کھڑے ہوون، شرم کنوں ٻݙے کھڑے ہوون ساݙے آلو۔ اچھا جی، اے ساݙے آلو ڳل ڳئے ہن، تھوڑا تھوڑا پاݨی ودھا، ولا اساں اپݨے انڈے سٹ ݙتے سے۔ انڈے کا فنڈا معمولی نہیں ہے یہ انڈا، اس میں ہے جیون کا فلسفہ۔ سُݨیا تاں ہوسوے گانا۔ اچھا جی، اے ساݙے آلو انڈے لذیذ قسم دے بݨ تے تیار ہن، ماشاءاللہ۔ ٹھیک ہے، کھاؤ پیو، موج مستی کرو، خوش رہو۔ تے ساݙا چینل، ساݙی ویڈیوز ݙیہدے رہ ونڄو، ساݙے چینل کوں لازمی سبسکرائب کرو۔ تے ملدے ہوں ولا تساں تہاݙے نال اڳلی ویڈیو دے وچ۔ ماشاءاللہ، اے ݙیکھو، اے پتکدے ودن سارے آلو انڈے۔ میں اتھاں کے تصویر بݨیندی پئی ہاں تھم واسطے۔